أجل يفكر يظن أقلال الوالد يظهر غير ان بروبليم تكنيك توكزم لا نهضر الحسين نهضر دا في تمثالت وساكنين غيشغل مرة تمثالت جيسكا يشمن يون كونفرونطاسيون دي لا ليغ ناض ذا سلوي لا ليغ بريزيدون لا ليغ دو فوتبول بروفيسيونيل مدور عبد الكريم ايمي يتبدل لا بروغراماسيون لي ماتش كنتظرم لا نقال نوا جي اس كا تلعب لو 5 نوفمبر كونتر لو اسما ديال الجزائر دي بولوغين تاكارا يبدلاس لو 6 بلا ما يشاور ديزيبلمون لا جي اس كا لا ويا ونظرا لكن يعني يبدل تمليليت واس 9 نوفمبر يبدل يسيل 11 الوغ كيني بغيو ينبضرن لا جيسكا ادينين بركات بزاف ابدل كيني بلا شوار وديرني على حساب ناسم بن عبد الرحمن لو ديريكتور جينيرال لا جيسكا لا اس اس بي لا جيسكا يناد نصور ميم با نكومونيكي التليفون ولاش ولا غيديرون خدمن اكن سن يعجب اكني ناك الى ادي فك دايني كوين ماس شريف ملال اكن ديجار تيغرين اي سلوين تربويا مرة الموبيليس الشامبيونا موبيليس او في الموبيليس 2 اكن حضر نيوز تمليلي تسل حد ذي لوتيل ليرونديل ذي ثمن برج الكيفان دي الجزائر نا بومرداس ونصرا نتا الولايه غير يتبدو اكن نجمعا اكن سقرشن تيلوفا فايكيني ودفن تفرات المشكله كيني وبدل لا بروغراماسيون تستبدل كل الوقت هي الناس دناوين أول فايكيني ذا شو كان وقبل أن نكمل يعني الهضرة غدا ناوي الهضرة فايكيني بغي ودي سوالا إلى هذه السنة مكرد شوف في سودي سوالا ألو آخر مرة سلام. آخر لا سلامة يديك سفيان. Sofiane, j'aimerais bien. Vous êtes en direct, c'est ça? سفيان نسد سوالا C'est pareil. C'est pareil, là, c'est la mec à Sofiane. Voilà, la dernière fois, on a discuté sur un peu sur le football algérien, on a parlé le football algérien. Oui. Et ça peut seguir avec les nouvelles Mellal concernant le report des matchs. Voilà. Allah el-Azim, à dernière, c'est honteux. C'est pas le mot exact, mais il faut dire un autre mot plus dur. Voilà. Parce que tout ce qui se passe le jour d'aujourd'hui, c'est. Ça fait un moment que le football algérien, le champion est en train de faire les coulisses. Depuis les années 90 à Resseguen. Oui. Je me mets à la place de M. Mellal parce qu'il est choqué, parce que Youssef, il est honnête, il ne connaît pas les coulisses du football. Et là, Youssef, avec un grand projet de construire la JSK et construire le football algérien parce que c'est un élan. Voilà, la JSK, elle a commencé avec l'académie, c'était le club Tavaan. Absolument. Je vais donner par rapport à tout ce qui se passe. Oui. Je pense que Medouar il est en train d'appliquer une feuille de route concernant la JSK parce que c'est pas la JSK qui dérange, c'est le projet en lui-même qui dérange. Parce que si le projet de la JSK et l'ITFF, avec un nouveau stade, avec les familles au stade, avec toute cette organisation, les anciens, etc., avec l'honnêteté, la transparence dans la gestion, oui, c'est possible. Parce que c'est pas, c'est le cas la JSK, tant que c'est un symbole de la JSK, le cas la JSK, mais c'est un JSK nzih, le bricolage, JSK nzih, le mec là, JSK nzih, les signatures avec des joueurs en black, etc. Et je pense qu'ils vont pas faire tout ça à la JSK. Ce qui dérange au jour d'aujourd'hui, c'est le projet en lui-même. C'est le projet parce que si
le projet qui est lié au LTFF avec les anciens joueurs, avec la transparence dans la gestion, etc., etc. Sachez que d'ici 3 ans, mais أمكن تخدم لا جيسكا بور دي جوي كتسوبوزي ظاهر كاين وقت مغانا ليبوتيزينيك يمكن كيدينا صح وش مغانا ليبوتيزينيك مي دون لي كان ليبوتيزينيك تصحى باش تخدم جيسكا pour le déjouer. À mon avis, il faut réfléchir 2 fois. Pourquoi? Réfléchir, ne pas jouer le match en lui-même parce qu'il y aura des sanctions quant à la JSK. Oui. Ça veut dire qu'il ne faut pas qu'on leur donne la chance à Arzan. Oui. Ça veut dire qui n'est pas chute solia, qui n'est personne chute solia, je gagne les espoirs. Les juniors level comme le championnat against. Non, mais c'est le problème tel qu'il se pose. Mais il a tout là, alors on a les clubs à Kenya. Mais s'il refuse de suivre Chérif Mellal, dont il exige qu'il يروح مدوار etc etc. mais il a وسعر الكتاف يعني تقولنا قال لي بريزيدون الكلوب كاين تبعا وين دينا باش هاد بلاصين واحد ما كيخدم هذا يروح دونك يروح ben c'est ça خالد الو ça a coupé. Allô, oui. Oui, ني اكيد سفيان ياك C'est Sofiane, toujours Sofiane. ني اكيد سفيان دونك كتولو تبعنا شريف ملال ونعاود روحنا لا كومبليتمون لا ريونيون كومون اسكال با فير لا جيسكا دوت لعب انا ماتش ومن بعد سي ال سوروتير سي اون كاتاستروف انكور C'est pour ça qu'il faut bien réfléchir à l'action. Parce que ça m'étonnerait, les présidents ils vont suivre. Parce que les présidents de l'Entoura ont dorsé les athlètes. C'est des affaires, c'est des nazistes. Hamar, il est du système. اسمع Sophia, on parle respectueusement, quelle que soit la personne, on n'est pas d'accord avec elle, on a d'art avec respect. Non, mais du système. Non, خطأ Sophia. Non, j'ai ما لو وتربى انا نكون الا قدم فين تربى لا خطأ. لا le président il s'appelle Hamar. non mais ثني طد مانيير خطأ. معليش روح J'ai façon je fais venir. روح معليش. Parce que les présidents qui sont en train de critiquer, qui sont en train de faire l'opposition et de boire avec les autres chiens, ces mêmes présidents, ils sont de le même. Mais c'est l'ancien système. Ça veut dire, depuis des années, ils sont les rouages du football algérien. C'est eux le mal du football algérien. Je touche pas l'intégrité ni à la personne. Je passe sur la gestion. Si aujourd'hui, Mellal, il peut pas l'accuser parce qu'il vient d'arriver au football. Il peut pas l'accuser. Tout le Flagisca, il vient de commencer. Il peut pas l'accuser. Mais où Zarouata, il a bien dit, c'était lui et son équipe qui a fait le coup. Il y a des autres chers. J'ai rien contre M. Zotche tant que président, j'ai rien contre M. Zotche tant qu'entrepreneur, ni contre la personne de M. Zarouata et M. Hamma. J'ai rien contre eux, mais je parle sur la gestion. Ça veut dire, on ne va pas attendre un truc sur Hamma, on n'attend pas un truc sur Zarouata. Si aujourd'hui, ils sont en train de faire l'opposition, pour une seule raison, parce que leurs intérêts sont touchés. Ça s'arrête là. Parce qu'il y a d'autres présidents qui sont honnêtes aujourd'hui de venir de M. Mellal, mais qui n'est personnellement, il n'y aura personne. Il n'y aura personne à dire de Nides. Mais le dire de Nides, c'est qui va être travaillé demain. Et je suis convaincu. Parce que tous ces présidents qui ont d'or, les jeunes les clubs, les autres, c'est l'ancien système. Ça veut dire, les arbitres, etc., etc. Ça veut dire, même ça qui veut découdre Mellal pour régler leurs intérêts, ou est-ce que tu le sais? Parce que Mellal, je le pense, je le crois, l'idée XA, la vision XA, c'est pas la vision de régler le problème de la JSK, d'avoir le match, etc. La vision XA c'est le même projet de la JSK, avec le football algérien. Et les présidents qui l'ont actuellement, ou les Dion et
تفرق يمسلانو وزنن يمسلانو زغا شو هضره يون جارسن ولي غادي قاعد الفوتبول الجيريان باسكو مي قاعد الفوتبول الجيريان لي برومي اكوزي يدوثني absolument il y a beaucoup d'intérêt il y a beaucoup d'intérêt et تعيش الفوتبول الجيريان c'est à cause de ces présidents là ouais parce que لو كان دموع الشريف فلان بيان لو سوتيان اكسيتيرا لو كان دموع الشريف يقلان يخدم لا ريونيون يا غينيا يمكن والله جو مي با انترفينر تفرغ التليفون ولا غاساكي باسكو جو سي لي du système ça veut dire le mal du football douithnia ça fait des années ça fait une décennie à la tête des clubs aucun projet aucune transparence dans la gestion l'ingérence du politique dans le football et c'est eux je vais pas citer les noms non il faut pas justement donner d'adresse il faut pas il faut être il faut citer les entreprises des personnes avec risque de diffamation là il faut être respectueux mais là est-ce que tout le monde est là il y a un joueur magique qui a été contacté c'est un Wali qui est intervenu باش يديبويا الكلوب النهضه بالمختار الوالي قسنطينه qui a fait pression sur الوالي non اسمع Sofiane on a lorsqu'on n'a pas des éléments qu'on a vérifié vraiment personnellement mais لك اين ضحكوني القهوه انا نحكوا لك on va pas s'en sortir انا كتقرا كاجي je suis sûr de moi et ماشي كيفيد الناس c'est le joueur lui-même في هضران il faut pas nous citer des personnes تنميرتيك تنبدا شاد ديني سفيان انا دوبا بالك هادشي ولا نوير هادشي ولا نوير à mon avis pour se retirer il faut vraiment réfléchir parce que c'est à l'intérêt باش تلقى تخويسن باش تلقى بغا تنميرتيك سفيان ميرسي بوكو سفيان à la prochaine ان شاء الله صح ميرسي إمارة السيتيم des noms il faut faire attention ماشي je suis un modérateur mais ولا يفعل الحد le débat أتحبسها des accusations سياسية on ne peut pas je peux pas accepter هنا الو الزول اني هو محمود ديك انا الصوره تبحكي شويه كان ولاش وي ريزون لا سلامك وي محمود اتبو داود ياك نعم اتبو داود شكون يا اتبو داود انا كنت فراغ في الشتاقيا من اللي شعب الماتشاقيا سينا كان لاقص كان يفو با بريسي بور باين ديسيزيون وي ماشي يعني فوالا اوني دان زان بي يعني مشى في عندنا لا ديمقراطي ناينات باش كان تلاق لي يفو لا ديسيزيون كي ريشاور مليح نكون شباب تينير il a qu'à préparer l'équipe comme il faut. Oui. Mais le coup est parti visiblement. Hein? Le coup est parti. Il a envoyé des invitations, des télégrammes. Il est président de club. Il ne faut pas confier dans le jeu. Oui. Après, le perdant, c'est la GSK. C'est la GSK qui va perdre absolument يعني السنين ماشي يعني الحاجه تنجوارون خلاص هي كان ديك اسمي لا جي اس كا مش فاهم اون 92 لا فينال اونتر لا جي اس كا يشلب يقوى وانا نلعب تطبيق انا نلعب القسنطينه انا قعدنا كنا شويه فينالمون لا ديرنيير مينوت افون 3 جور ولدنا الوهران وي فما تاكني مي لا جي اس كا اللي بيان بريباري غاسك هذه وهران نربح absolument je suis la manière de c'est très fier c'est le premier club
كان بوضيع في تروفينيا en 92. وي وي. خاطر الميك لا جي اس 4 غير كان كونوا الوقت اللي ولكن ils ont concentré في الماتش ماشي السيناريو كما سمعنا من الان pour pas tomber dans le jeu. وي. لا كان داخل ان شاء الله تلوفات دوغان وفريد ان شاء الله. ان شاء الله. تنميرتك محمود. يعطيك الصحة مليحة خذنا ما مزاكي كرا تتابع مليح تدوي التكينيك. صح ميرسي. اتشغل دكاكي غداوي اول شوية شطوح كل يوم نديوي شطوح. ان شاء الله معتز يعطيك الصحة مليحة معتز. تنميرتك صحة. هيا على خير. دونك محمود ناس بوداود ثم بقوم بوداود ديوت تتات مولي طارا يديز كان سني تسلنت ريف تسلنت تدار تسلنت لا بتيت فيل لا تي فيلاج ان كرو فيلاج هكا تسلنت ومن بعد بوداود ومن بعد تسالي راكني مشطا شكون ياكل لا ريجوني فوالا هاد الصوب داك سار ديال غرم تموت القبايل زوراتي دوم كان ساعه غنبد رولاسيون فاميليال ثماني داي في السنه ثمان اسبو داود دات الحضير يعني سداو تسلنت كان كيف تموتو زمور نو مان سانا مان دينا سانا مان سداو نجرجر سي لوطر بيرسون نجرجر ارتمان تسقارن ثم بقضو هاك تبو داود تلاحظير تسلنت يغرم ما كنت نسلم في اللسن ما يلوي غدي توالين هكاك سلايا دونك نعترف غفتان مفتكيني مثلا ما الشريف من il a même envoyé un télégramme يوصل حد كنا درزون يسلوين تربويا ندبخو دار مثل لاجيس كنا داد مليلن هذا هضران أسلحد 4 نوفمبر à 16h دي لوتيل ليرونديل دي برج الكلفان دي ألجي نظرا تورا نكرا تعدي ثمانية ونظرا مايلا ساعة تسريح ويا وما ساعة تصلح وجه تورا بينا نتزكى لا تغا بينا مسنا يرزلنا أرو مكان نقلبنا كوتا في الحوايجاتين باش مودي سيلارا تسلينا راه عكرا باش هاد الرواياتين باش راه هضران لور دو جور كاتيدي يخدم ماشي من اللي تيستنانا هنايا يستنيان l'invitation à concertation autour décision unilatérale de la LFP faisant fi des règles et usages élémentaires inhérents à l'éthique sportive, stop, compte tenu de l'importance lors du jour, présence personnelle souhaitée. Voilà, pour plus d'informations, le président de la SSPA GSK reste à votre écoute. Voilà. دونك هذا شو يديرن ما تبغى ادنسل اما هاد داش يدينا شريف ملال غف تمثال تاكيني داش يدينا غف تمثال تاكي شريف ملال ما تبغى ما سيدنسل هذا كيني أدنسن شريف ملال باش يدينا. Oui, je vais dire à la décision de réunir tous les clubs dans une réunion كان après une réflexion, on a décidé, la direction de la GSK a décidé d'inviter tous les présidents du club de première et deuxième division à une réunion qui se tiendra
à l'hôtel Léondel, Nadi Bouadj Kifan, pour discuter des guerrons dans notre football et aussi concernant le président de la Ligue qui est en train de casser le football algérien. Il a la programmation aussi. Ça concerne un petit peu toutes les équipes algériennes. De première et deuxième division, parce qu'on ne peut pas se taire, parce que ça y est, si le report de trop, on peut pas continuer comme ça. C'est une mascarade pour le football algérien. Donc, peut-être ça va être de coordination quand même avec une décision. Bien sûr, il faut qu'on réagisse parce que notre Villa on a 11e journée, Zamblik, Wagi est en train d'inciter indirectement à la violence. Voilà, en tant que GSK, en tant que club professionnel, la Ligue, le président de la Ligue qui décide qui est en train de jouer avec la sensibilité des supporters de l'avenir du club. C'est on va le dénoncer. La GSK, depuis le début, c'est un programme dans la GSK, on va éradiquer la violence dans يعني انك السبور نكون contre la violence. فوالا هذا هو اللي كيكون ماشي في الليل مثلا ادنس الديرني الا هو وليد يكون نسل بن عبد الرحمن الى انتريسون اسيد سلم سلفتي كان في قلبه قاتيد زعما ما تسيو لما النمرو يا كاينين باش دوي ما اول 0772 13 88 88 هذا كاين غالجزائر نعاون الى نسم بن عبد الرحمن كوي دوال سي انتريسون اسيد نسل لا واخا ديال اتيد السورية على ذاكيني دوماج خطي يلي ذاكيني خطي 6 نو ماشي ولا شي سيتي الو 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 عزول في الاول الزول لا سلامة الو وي يعني الو وي جو vous écoute انا وك شير attends 2 secondes اجد رجلي الو وي كاين سلا الو bonsoir عزول في الاول الزول لا سلامة الو اللي غسل كاين ومن بعد تسمض تسلى وين الو ما سمحتيش داروا لنا الميكرو وين تهضروا ما سمحتيش انا نوتر سورس Non, ça y est, c'est-à-dire je suis branché sur mon portable. عندها تسوال ظن واك الشيء قلنا كاين يوفا وغالاد سي باري يوفا وي et vraiment c'est monsieur Mlel il faut que la sagesse c'est tout parce que oui داك النوسنيتيزم لا هو عريف وي فهمت وعريف مليح سي تو سميت مدوارني c'est un lombard يوعر وعريف il faut que la sagesse كان يخدم ولديني لونس l'invitation كان يخدم mais justement mais l'invitation est-ce que les présidents ils vont venir c'est ça le problème c'est ça مد روحنا كان يخدم مد روحنا كان يخدم mais justement مد روحنا il est obligé de jouer ce match de l'ESMA il est obligé parce que sinon suspendé نروح 3 points plus peut-être تقلب les problèmes bien sûr c'est ça le problème il faut et voilà c'est ça il faut parce que après tu vois c'était un conflit oui et alors la solution c'est malheureux voilà c'est ça mais normalement il y a parce que monsieur Mlel Chérif il est un peu nerveux tu vois il exprime de cœur يشبه يضرب بها فهمت يشبه يضرب بها الا انت دو شوز ou bien Chérif Mellal
et il a reçu des assurances de ses pairs parce qu'il ne va pas lancer quelqu'un avec toute son expérience managériale. Hein, c'est un grand patron, il a une expérience. Il est président du club Badrouhan, Mouizra, Belli Gada Drouhan. Et qui t'aime Zouarou. Eh, mais il a une équipe de mais c'est pas possible. Non, il a cédé à de mauvais conseils. Voilà. Donc, soit il a l'assurance, Belada Drouhan, et ben c'est tant mieux. بالعالي إن شاء الله هكذا نتيليا. Parce que, أكيد صح, ou là, personnellement, je trouve un peu aberrant. Un match la 12e journée, après la 14e journée. C'est pas normal. C'est pas normal. أديني ضا السكيني غاز كذا تلعب في الخمسة كمتينا نصطيف في 6 غير 4 ومن بعد السنين ضا 20 C'est pas normal. Les changements répétitifs, c'est pas normal. Il faut qu'ils soient discutés par les présidents du club. Donc, qui يغري ديوخن ذي العاليس باش داوي تيفرات. C'est vrai, mais نبغى داوي تيفرات. يعني exact. ذا شو كان؟ C'est vrai. أين اللونجاج نيوينات إني ديني غاد السالي غايناتنا غاد السالي l'exigence, etc. Ça peut se retourner contre soi. J'espère qu'il n'a pas été mal conseillé, c'est tout. J'espère que les contacts. Je pense qu'il a fait les contacts nécessaires avec les autres clubs. Il n'a pas fait ça en solo. Mais je pense qu'il n'a pas fait ça en solo. Mais en solo, ça veut dire qu'il a été mal conseillé. Mais il a un solo, un maximum de présidents de club. Ça va être même le projet, il risque d'être secoué un petit peu, quel que soit l'issue. Voilà, c'est mon point de vue. Voilà. mais c'est-à-dire, mais il a nous كنهضروا حنا النجمان باسكو خطر ثورة لا فاز غوتو انا كيوعر مليح يغالوك سي كالكول فاهمه. ليسونسيال زرا ايوبا ليسونسيال الدروحل هذا هضرت ومن بعد كيل كو سوا لا ريزولتا ديفون تو الموند فا لاسومي اون فوا نتفاهم ما كاش حاجه نتفاهم يا داك السن بريزيدون لا ليغ هذا بدل نوايض يا نتا يلفا روفينير هاد ميور سونتيمون يوغال هادي يخدم افيك تو لي بريزيدون اون كونسيرتاسيون اكسيتيرا يا مفارقه كل يوم طق على منطق كل يوم هذه شغل تقاشيره ينس هذا ما كان بس فوالا ايبا تنمرتيك يا يوغا تنمرتيك الو Oui, c'est ça, la collection, c'est pour ça. هكا يوبا بالك تسولن وياه جاك لها كمل ما تبغى تكمل غوال تغاول باش تعدي المات ويا سوات سينا تسولن ولا يد الشتانه كي خدم من دي ميساج قارن دا سيان و ناري با اون ترويا باش بور سيكسبريمي فوالا تنمرتك يوبا هيا على خير Donc, il y a des qui le forum, on est dans le forum maquinier, ça nous porte déjà de ça guide. Donc, le forum maquinier, Rachid, moi je suis avec l'idée de ce monsieur se présenter avec l'équipe réserve. Il vient d'écouter la déclaration du premier responsable du ESMA que la programmation arrange mon équipe. Mimouza, s'il continue dans cette position, il va se casser les dents. Faridan, Hamadan, تناكزوا في اللون مرة شابو مسوم الله tiens ta parole bravo ينا
مار بزاف مار بزاف في فالدين فوالا. ومن بعد مراد مزيانين لو شامبيونا ايطانو سيت اني ميلون باريند ايوا بنادي في حسادين فقط راسيست شويه دزاين كويت عرف لنا القبايل فقط. Enfin, Hossein Oumanis est celui d'écouter de ce football algérien politique. Hamid Koumez, j'espère qu'il y a des gens qui sont derrière lui pour faire ménage des incompétents présidents de Selfie. Voilà, c'est fini les réactions. Il dit il top chat. Là où il dit allô? Allô? Allô, oui, la سلامة. الزول في الاول. الزول ايوا كي نعطي الغلا. كاين رشيد. رشيد لا سلامك رشيد. صافا. صافا ساكن سير شويه زيك. فضل زي. بلا زيك خاطر اللي تونيزا عجبتني بدا اسكا on va commencer tôt on va terminer tôt. وي ولا راكني ومن بعد يضرا غير بروبليم لا غير يضرا بروبليم. Finalement, شو بروبليم كذا عندي ديزران هذا ميكرو دو ميكرو لي دو خدمني ان بتي بروبليم باسكو جو ترافاي افيك دو ميكرو جو في ان كونكوردونس بوغيراسن باش تسميش فهمنا راه فلاك يفو ني سيباري نو ils sont séparés mais يون لا باتري نسانا ميضلي j'ai pas fait attention pourtant je l'ai inscrit في خروجيو ما هو يبقي كومبليتمون يخسر كومبليتمون يعني وين البرانسيبال يجي ساعه غاينا تيخدم على المونتاج فوالا هكا صاري سي با غرا اون ابرون سي با غرا صاري دابا القصه داش الدنيا راه كافونا تاكيني تبع شويه لاكتواليتي تزريضه بيبري داش يضرا لنا خطاي هذا الاكتواليتي انا كنت تبع الاكتواليتي دايور جي ميم بوستي ان ميساج à propos de Bouinefni. Oui, il y avait voilà. un premier responsable de l'USMA qui a déclaré que la programmation ici, ça arrange le club. Et bien sûr, ça l'arrange, c'est normal. Ça veut dire quoi? Ça veut dire que il y aura certains présidents qui ne vont pas adhérer à l'idée de Mesmellah. Oui, bien sûr. Il y aura des gens qui d'ailleurs le Hadja, c'est un avis personnel. Il faut aller jouer. Même on va jouer à 2h du matin, on va le jouer. Eh ben, il faut le jouer, il faut le gagner. Absolument. Il faut préparer l'équipe très très bien, mentalement, physiquement. Eh ben, il faut aller jouer et on a gagné. Oui, absolument. يوم بعد reste l'action qui va يخدمها كما اسم الله réunir il va essayer de faire une réunion نجمع بوغيراسن c'est pas trop tard il faut le faire il y a pas de problème ça pose pas de problème parce que tu vas boycotter un match tu vas pas aller jouer à un match ils attendent que ça. Il y a une réglementation, il va s'impliquer contre toi, il va se retourner contre toi. Et voilà. Ah oui. Et même les dirigeants, les présidents des clubs, Ligue 1, Ligue 2, ils sont nombreux. Ils vont faire des actions, ils vont faire une feuille de route, un plan d'action, je ne sais pas. Ils vont le faire. Mais laisse se jeter dans la gueule de louer quelqu'un, il faut vraiment réfléchir, il faut réfléchir 2 fois. Il faut réfléchir 1000 fois. رشيد اكيد هنا كاين الحاجه نكوني ايش بيدار بشريف ملال وضريغا جيسبر وصدر لكني on peut avoir l'assurance parfois اتصل دير حنا دروحان effectivement سيني وني اوكي وديال درا اتسيتيرا من كوني الجزائر في سواعين il y a des gens extrañés. Je me souviens, il y a une fois qui personnellement travaillé dans mon milieu professionnel. نقدر نخدم une action هكذا on porte nos noms. السنية كويت
الناس الدنيا كويت ومن بعد تروحوا ديون يون كسيسميو ومن بعد ولا كسيسميو والله مدوا فيها ماني وحدي يعني الحاجه قلت والله انا كاي حتى برك الناس كلها مكسه الناس هذه يروح هكا بون اليون نيو تقرا سبا فاجي بدانا لا لا هذه قيمه ديال روحك النهايه بغات دير يضرب مي ذنكي كان مي ساكيني كم شريف ملال سي اون غروند ريسبونسابيليتي ان شاء الله كان ان شاء الله هذا دروحن هذا في الدنيا يدس هذا يدس باسكو سي فلاغرون سي فلاغرون سو كي سباس ولا سي فلاغرون il fallait une réaction il fallait qu'il va réagir pour mettre le non oui il faut réagir non, il faut réagir mais il faut réagir il faut réfléchir يعني c'est pas faire n'importe quoi والدنيا on ne doute pas de bien entouré il y a des dirigeants il y a des conseillers il y a beaucoup de choses c'est vrai mais il faut faire attention. Il faut faire attention parce que la plupart des présidents, c'est des hypocrites. C'est des hypocrites. Oui. Absolument. Oui. Il faut faire attention. Et ça ne veut pas dire que on va venir mais il se pourrait que non. C'est la société algérienne quand même. Il faut faire attention. Imagine يشري في ملال أزكى تروحوا اللوتيل اللي زيرونديل عندها مع دروحن لي بريزيدون هنا مو دروحنا راه أمثال تخدموا qui ne vais pas faire une invitation mais au CRR une assurance يخدمي صايي يسوى لا ضرا يخدم ينفوي دي تيليغرامات لي بريزيدون دو كلوب هذا بالقسم نريد ميتوا à sa place qui ne je vais pas faire une invitation si j'ai pas une assurance à 80% بلي تروح 80% des présidents donc tu penses باللي il a l'assurance بلا دروحن داي في تيخدم je doute pas des actionnistes parce que Mesmelal il est entouré quand même لان يرجز ميزوس لا يرجز quand même لان جياسكا les dirigeants لان كذا يعاون مي يخدم اشتكي il l'a pas fait quelqu'un قالنا كني اشوي يخدم تاكي لا بالانسي ça quand même c'est pas il va pas balancer n'importe quoi c'est ce que j'ai dit ناس وين c'est ce que j'ai pensé ناس يقولوا من غير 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 كان الدروحان الفاليزام ديال تب لما يسعى لاسيورونس بلا الدروحان كيني personnellement je lui fais confiance ماشي كان je lui fais confiance je fais confiance انت les dirigeants كيني je l'ai rencontré déjà مسملال دار مولود داغني نسيم عبد الرحمن je les ai rencontrés قصر يرسل il te donne la confiance c'est-à-dire quand il y a de la crédibilité فهمت la crédibilité المشكل ماشي نوتني sont crédibles tout le monde le sait non je veux dire زرانا شرا خدمن تدور شويه un peu d'humour تاكي crédibilité si tu veux un peu d'humour راك تضحكوا على التخسير يوين يروح لانه ويا تخلص البورا بارا ديمور هذا في اي با نو انا اكسي تضحكوا تاكي الدنيا كي محسوب نوثني زرات نيسون كريدي مي البروبليم هو امي لكن يوين يروح على الطبيب بون انا بروبليم بسيشيك يتداوى السبيطار إما بالك كان مقام يعني يمكن دون الجنرال ومن بعد نسيري مانيش عقل حمض وزرغا ما تصنط ساكنه خاطئ سيدنا روح كان يحسب مانيش عقل حمض الو يتسوى هذه فارفر ما واش تيتو يا زيض فما
ومن بعد لو ميدسان il l'a convaincu الناس اودي شتي ماشي عقل حمض بنادم ملي كيقلك بيان اتسيتيرا الناس يروحوا كيستاروا يا زيض فينا ريان كران شويه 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 تداوي عميتي لا كونفاكي الناس العرب بصح ماشي عقل حمض كاين الناس كاينين بنادم مليون نورمال ولا ريان تقول غير يا زيض اتسيتيرا ومن بعد يروح واحد يفغي تبوت يبقى كان يقول دار الدفير ناس يقول دار الطبيب ناس الطبيب ناس مو سوي كونفانكي بلي ماشي دا عقل حمض ناس يا زيضين الا نزات قلت الى كونفانكي بصح عارف يا قوم المشكل ماشي وين نسان كل شريف من لازم مشكل في اللسان يسمع في اللسان اين لونيتي سون ترونسبارون سون كلير Même, il ne va pas divulguer les cartineuses. Hein. Il va pas divulguer les cartineuses. Il ne va pas dire tout. Les déclarations, un peu d'humour. Il y a quelqu'un qui Abdou Ben Yahya, il veut tourner ça à l'humour. Moi, je propose de jouer une mi-temps lundi, la deuxième mi-temps mardi, pour plaire à Medouar. الله يسعد الحق يزمان يفضل لي ميطون هكذا كي واقيلا هكا باسكو ما يكمل هكا افيك سي بروغراماسيون ناكي شامبيونا ونزوريا نوريدو نعم لا راشد il y avait deux choses qui peuvent rassembler les quatre. Il y avait Matoub, رحمه ربي تقول هاد لاجياس كاك absolument Eh ben, voilà. La GSK. Alors, c'est notre dernière chance. Absolument. La GSK qui voit combien de supporters il a des stades. Il a des baraques faire bien les stades. La retenue. Wallah. Oui. Vraiment, ça donne des fruits. زاد كي تقول اسمك شي مغال الستاد بس سميت خساره. لا GSK وكتب لها بس 92 normalement. C'est beaucoup. Sinon, je suis malade. Eh ben. C'est 92. Et moi, j'étais étudiant. Noir Alger. J'étais choqué. Il a crié, ouais, qu'est-ce qu'il y a dans le cas, c'est Qadri, je suis d'accord, Mohamed. Oui, il y a des arrêts de Kini. Alors, j'espère, Zarana Shara. Inch'Allah, تفرو سليسر وخلاص. J'espère que tu feras parce que on va pas rentrer dans les mais il y a beaucoup de manipulations, il y a des manœuvres politiques. On va pas parler de ça, mais il y a quelque chose, ça va pas. Enfin, espérons que ça va se calmer وخلاص. J'espère. الدنوغال أزكى ما تبغى الدنوغال ضيدنا أدوي ذكرها. ورانا عندنا الويض ديالني رشيد ما داك السوله الجويه ديالنا تهضرنا تمدنا راهي نسندها مغبرنا السلم لا تنمرتك رشيد on va partager on va partager tout très bien merci pour ta fidélité مي تسقم دارا الاستديونين في كاك ديالنا ندرابو شي داول بصح الله راه لك بليزير هسه ذاكي اتفرج غادي نلعب ذاكي باش دا يوان تدخل باين بوتيك ديالنا باش داوي يون ازكى تدخل بايون لا ازكى تدخل لا جيسك تولي تسول لا il faut regarder la GSK avec ton cœur pas avec tes yeux ما جامي لا ندينا absolument ok تفرق بصح رشيد داكور بون نوي صح مازال تقول لي شويه نسمع مازال ندفع شويه والله داكور صح بقى على خير ده رشيد غادي اول دونك هنا هناك بوزيد عمار je me souviens encore du décès de plus de 200 soldats eh bien ils n'ont pas annulé les matchs du championnat malgré les deux nationales et maintenant ils annulent tous les jours. Et oui,
ومن بعد حسني مانيست avec Medouar, tout est possible, il peut créer une troisième école. Bon, أنا تندور un peu على الهيمور ولا عرض العالي مساكين يعني نقصها un peu d'humour c'est mieux. ما تفهم انت كنت فاهمها. Voilà. Parce que parfois l'humour il exprime des choses mieux que تخمر. Donc ما تبغى أولي تساعدير normalement Nassim بن عبد الرحمن ولا هاريلا l'enregistrement ينس mais je n'arrive pas à obtenir de Nasser. Allô? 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 سيد السلام كاين النصر لا تلمك عزول فلاك زولي مسفلدني كي ديسلر امك صبا صباح الحمد لله بغا ساكن نحوس طوح المتر بغا انفاكس مع قال لي متر راكني ابلي ولا غيا دي كوبور وي وي on a eu une coupure اوا تضريد ناس وقت دي تغلى اوا خاطر دوماج نص ساعه كان يخدم مساكين على ابا ولا غازي تغلى نو خلاص يا با بروبليم ده شو هكا الماتيريال كاين يا سيرتان شوز جو لي ميتريز با دونك ديزوبلي يعني يظل يضراي الميكرو تموت لا باتري دونك يروح يو الميكرو ديالك وكاين الباتري فوالا داش هادي نضيهم الساكين والله يعني زريغ على شو كثر انا كساكينك وكونجينير يعني توت فاسون ابي بري ظل كاكينك ولا شو كيهضر شريف شو تهضر انا ديجا انا كيظل لي سلا كيدك من تقصر راكني كي انا انسلا باللي يا شونجمون دو بروغراماسيون اكسيتيرا فوالا كاينين سي ان بو plus fort que ça, c'est qu'il y a un changement de programmation. Chérif Mellal, il a fait une déclaration à Sekini. Tout à fait. Après la déclaration à Sekini, il a appelé les présidents des clubs à une réunion dimanche de Borj El Kifan, l'hôtel Les Hirondelles, avec l'intention, avec l'intention غورس هناك إلا تنقسم الدوار عبد الكريم الدوار أسلوي le président de la ligue de football professionnel la LFP هناك إلا قتنكتس parce qu'il est incompétent au poste voilà donc تاكيني تورا اسكو ويناك نكوني ما نلعب لندي سي بون واش نلعب فارا تاكيني ديرني ça risque d'être un dérapage. Lundi, ou que le match contre le dernier, c'est-à-dire la date initiale, il est quelque chose de si vite. Moulash, on peut la faire. Parce que on ne va pas permettre à Touran et le président de la LFP de faire des sièges. خلاص une fois arrêté net ça y est تبدي له السياج بدي يبدل. Voilà le زمراد بون كاين شاكينير الا نكوني صحاب الجزائر قراص خلطها تصفى وي الور كاين شوي اشو دينا الشريف ملال شوي داكور تورا انت يسعى الحق يلعب هذا كاين شوي بور انا فيغا ميم خدمنا زعما ما كان يخدم لي سي ار بي زعما غنخسر الماتش بلوس لي 3 بوان يا خويا نروح نلعب في لي كادي انكشمي ليستوار باللي نبغى نبدل لو شونجمون كاين تمسخيره كاينك باسكو كيفاش فوجر زي اللعيب اخس الحوينه كاينك توالي لان دي زونطرينور ايترونجي داك اتصف لنا قص نكوني نفس الساعه قلاغي لوروب غير دروك كي اللعيب والله هرد اللعيب فرحان كاينين جو سوي داكور اشو دينا ملال جو سوي ا 3% يا خلطوها تصفى ما إلا وحدك ما إلا وحدك زعما ما تخلطوا وحدك
سمحي تورا يا خويا ماكله وحدي نركمها وحدي شخصي ديال ربي يا خويا انت ريت الامور يا خويا مقارن كوني ليستوار الفوتبول قال لا جياسكا سي لا سول اللي خدم الحاجه لا معليش ان شاء الله انا كتورا شحال غيقيم بور المانتيا شحال غيقيم 14 بوان سي صا غيقيم 14 بوان نورمالمون اون 23 جوسكا 36 يا خويا نخسر نخدم ثما كوست كنقار ثما كوست انا كنتصنت نورمالمون هذا باش ثما كوست انا نخدم ثما كوست الا ليغ ناسيونال كيناك مام يعني ولا نكوني الا عباره ان ماتش يا خويا يجي فلان غنلعب انا ويقرداني مشطوح انا ويقرداني مشطوحن ما خسرن يا خويا دي قرداني مشطوحن ديك خسر يمكن لك كيتوالي والله لو كان سي زمرنا داوين لي مينيم ادلعب من لي مينيم لو كان يعني لا سعان القانون لي مينيم ادلعب من اشكش من لي مينيم اسني نروحوا تتلعب تورا لا ليغ بروفيسيونال كي باسكو بزاف وقال ربي ما سني هكا كينا كاسا ولا نكون كاين ديجا عقلي ذاكي ليكسمبورغ اتشراجو والله هكاك ولا دموح اكيد دينا لو كان اتصف لي خدمه صغير خدمه يا دي جور ما والي هكا تلعب لا جاسكا الماتش تيليفيزي ما كيخدمها سير تنيغوسيير انت اللي مدوكاليو ادخل ما دونك نسن هو كنا ادو على الوخام يواكل تيكوال صغير والله الرجوله يعني ما كاين الرجوله داك اللي ماكسنا سوايع 3 سوايع الرجوله على لافونس تيكوال مع بدا تفهم حتى ذو معلم اسيني غنروح على لافونس وكنا نفرغ على لافونس تشوف ميم نكون اذا كنا خاقلا غندي تروي هو جيماجين بيان سور الور تورا كيتقرا كاين كيتهضر في مانيو تورا معنا ما كاين هضره في مسيو جوما يديوسان يكساون هذه خدمه بروغرام ان بلانينغ على فان دو كونت ما ديال وسنين ايرنا زري غير يفهم غير كاين اش تقول باش كاينك مدقيضه يدي تفون كيقارن لي ديسيزيون ديال كاينك يفهم غير كاين ياك اشاك فوا مد ل 11 12 يتفون في تمسخيره كينسي سي با نورمال سي با نورمال الفو كان هو تفاسنا نكون ديال الطابله ولا نكون يسعى نفنا نسعى شويه نخسر قال لك يا خويا معليش نخسر سي با بروبليم سبحان الله بزاف تورا انت مدنا تصنر دفين كنا نتصر دفين مدنا تصنر الزاف كنا نتصر دفين اشاك فوا الفو او خدمنا يسعى الحق زمرا نلعب السبت يغسل لعبنا زمرا نلعب الحد يغسل لعبنا تورا وقيت الفوتبول وقينا ذا شوف il faut du sérieux كاين كيديني صح جو سوي عقلي نتاد ملال ان شاء الله نخسروا ان شاء الله غوتن 6 بوان 9 بوان غوتن يا خويا غوتن مي ليسونسيال لا جياسكا قالت في الداسي ديغس وقفت له عظمه كنقار في الداسي ديغس سورة ما كنجيب ما ندن في الديغس دون سي ماتش 2 ماتش 3 ماتش والله ترى الدوله غتحرك يماني استيني صافا با سورة ذاكينا نعملوا شوق بعيد انت غير تذكر الشوال نيطون نعملوا هكا الفوك ديال ولا كنا نوث وغيولاكي والله عارفين الدنيا نورمالمون تتقرغامي داين سي طرو باسكو ناخذ داك والله هذا محقر بنخدم غاميك لا ماكوي انت اللي خدامن انت شافنا ام كان دفغي وكنا ذوالي غلبات ان كان بروغرامي على الحاجه زيان كاين ديجا ناس لها اثناء 19 يوم يكون عيبنا يوم 18 جور الى ناكل 19 جور 19 قلت ربي لو كان تيشكع اسمي تروح نرداكينك فايس كيرشن اسمي تروح قيمه 15 يوم قيمه 15 يوم ايه صافي لو كان نديش كاع ارجيها هي كينك ان ستاج بلوكي دو 15 جور هي خير هي خير ولا قيمه ندينا لهنايا ودي كاث البيتزا ودي كاث فيركوكس ودي كاث غالانتيطا ودي ايغا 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 كاين ناس يسعى الحق انت اللي تسال السياسه بور لي سبونسور هذه تسال تبروستيجي لي جوارينس كاري بروستيجي كونترونيرينس اكسيتيرا
براسي تفوني بوطريح كوش ضرب كينيا كيدينا في الصح والله لو كان كينيا احقر ان شاء الله سيدي ربي اتيخدم ان شاء الله سيدي ربي لا ان شاء الله تفروا لي سر نصر ادمي كان ان شاء الله تفروا لي ان شاء الله تفروا لي سر والله سدي فكر بلي سر والله اغي در لي بروغراماسيون دا كينيا كي تواليخ اغي در لي بروغراماسيون دا نعمولاش ان شاء الله الى فارا كاين نعاود سيدي ربي ان شاء الله سيدي ربي الى فارا لو كان غير تعلمنا لي داتنا باسكو يونا مار يونيفري سمح ناسن دوزيام فوا سمح ناسن ايتو راه كاين حتى بزاف بزاف اي كاين والله لا الحق سي امبوسيبل والله راه خدمن ان كلوب جو بو با سيتي ان كلوب اون با بروجيجي الحوايج كاين النصر كاين راه توالي ديجا كاين ساكينك غير شي طوح تقول لي سمح لي دابا غير تقول لي ولا حتى نودي نتقن حاشا سرار اي غادي اي غير باش المرقه سي صاغا يشفرني سواكينك اي غير ولا حتى نودي نتقن الا كان تنودي نتقن انا ديجا انت اكتديني سان كورومبو ديجا يسعى لي ذاتو انت الى انا كنصار il faut pas citer des noms accuser des choses الى انا s'il vous plaît نهضر خويا الناس تنهضر الحقيقه النصار ادينا نويض لي غنيها il faut pas traîner beaucoup problème parce que بزاف حق ربي بزاف داكور نهضر في لا ريغومونطاسيون الحوايج في النظام خاطر لا رواش باسكو اكيد دينا هذا مفاك تفهم ولا حدا نودي نتقن الا حاشا انت كان يدي نتقن يهضر دا فلاجياسكا سي بور سا تجبد غير سميت يهضر دروح تواليت اشو دينا يهضر دا فلاجياسكا صافي ميدي يهضر فلاجياسكا ولا كيدا تهضر فلاس فهم واش خاطر شورا ماشي نكون اذا كاين يوم بفكر كونفيرونس صافي نجا النصر سيل تو بلي اخلاق كويكرا نهضر كاين اين يتيلينا نظن ويدو خيارا وكل نهضر كاين شورا نهضر كون بوين دو فيو كون بوين دو فيو سي بون نعدر كاين زعما راه كتشفينا خدم غير لي فو بروفيل زعما راه كتدخل مع لا فيديو نو تسكن عقات وبي جاسوم سمح لي جاسوم شنو تهضر لا جاسوم كاين تو لما بغي راه كيدخل مع ابل فيديو شوي بخي كيدخل مع لابل يظل نهضر في لابل فيديو سكن راه كيد مام يلي نو خاطر سي با لا كيسيون نهضروا الناس الناس بغا كدير سمح لي داموه ماشي فلاك معناه اكو لي بريزيدون اكو ولا حدا نودي نتقن الا حاشا انت يدي نتخد ينادم كينيا سا مديرونج با مي انولين يندي غنت لاجياسكا يهضر دا فلاجياسكا باش تاكي كي نهضر ميدي يجبد لاجياسكا لو كان يجبد راه لاجياسكا يجبد غير يسميس يجبد غير يسميس سمحي كينيا ميس نصوص طارا لينات شرباغ سنا اللي يسمى وقبلاتي سينتا مالغري انت ساعه تاريخي سي الفوتبول يمكن سنا خير السطاره وتيدي سكرن وتيدي قازن ويقلال فهمت سنا مليح يمكن يتوسنا غير السطاره دابوح توسنا مليح لو كان تهضر هكا تستعرف ادفك يعني لو سورنو ما تنسب لي ماشو نصر شكون هو نصر في السطاره النصر ميدي سمحي ميدي جبد جياسكا نياك تبين كاين يجبد غادي سميس تو كاين j'assume bien qu'est-ce que je dis sur Sarrar j'assume ترى نهضر ونظن وانت زال كاين يما سوجي وين كان يهضرون انا عندي بالك لا وين غادي يسولن اون با تيرميني باسكو خليها ديجا 2 زور صافي 2 زور كاين يدوخما ينوري مازال غيدون دميه عقلات جا غادي يفكر عند الرئيس يمكن يفكر الرئيس خيري تنمير باش دينا نسيم بن عبد الرحمن بغي غادي تسلم الانسان كي يدير ريزومي لا سيتوياسيون بغي غادي تسلم فوالا تنمير تي كنصر ميرسي بوكو هيا بسلامه دونك اوني ساعد نسيم بن عبد الرحمن باش دينا اون بيريود قبل بون روبروندرا كل لي زابيل ناينات إلا قد نسل الناس بن عبد الرحمن داشي دينا فريمون سي
Nassim Ben Abdelrahman, directeur général de la GSK. De Chalardir, le nouveau report qui est la GSK qui est touché de plein fouet, c'est la 4e fois. Sur le report les changements de date, ils doivent nous expliquer les dates. Est-ce qu'il y a des raisons pourquoi ils ont changé la Ligue? Nous la Ligue, c'est un secrétaire général, c'est un vice-président, c'est vide. Assure le président, ou des tiers-pondières, on fait mal à où nous connaissons. Est-ce que c'est une ligue? Est-ce que il décide alors que c'est un jour férié, 1er novembre, lundi le stade, la Super Coupe, en même temps le match يلعب نولد السيت بدل اينو نلعب على لو 3 c'est un samedi اينو نلعب على le 28 contre c'est un dimanche contre CSC on est resté tout là 18 jours sans compétition. C'est normal ça? C'est pas normal. C'est pas normal. تسولد les membres du conseil d'administration de la Ligue يونو لي زرا. Ça nous les changements. Nous donnons Nassim, justement, la 12e journée elle a été reportée un jeudi à 22h30. C'est des choses qui ne doivent pas se faire à une journée, mais à 2 journées, et surtout la GSK qui a été reportée jusqu'au 19 novembre. صورة نكونوا في مالا ميك يتبدل لي داتاك انواع اللي يتبدل هما تسولوا ديال لا ليغ كديروا ورزريغاره انواع اللي يتبدل ديال السيت لا ليغ اسكي اون بيرسون ونسينا راه Oui, parce que les gars, ils sont habitués, c'est des journées fériées, là-bas des journées fériées, donc on annonce comme ça, mais c'est agaçant pour le club comme la GSK qui commence peut-être à déranger. Nous connaissons que tu déranges, toi. On يعجب على الحال كنا ساكن نحبس وناريت الشامبيون ونفهم على ثورة كل يوم تبدلن حاشا لا جي اس كا on est lésé ثورة. Il est lésé puisque M. Mellal il a menacé même de se retirer. Il a été au point parce que vraiment ça en a fait trop. C'est la 4e fois que la GSK a été reportée. Oui, c'est vrai, nous sommes بلاد مزوارو الناس بالك عرف كان لي ريزون بوركوا لي ديكالاج هكي مي ثورة أكثر لي ريزون بوركوا كل يوم تبدل أقدر إن الماتش ديمونش جور سيمان alors que on peut le jouer samedi وإذا كدار lundi alors on pouvait jouer samedi كان زمان نلعب كونتر ليسمون باسكو نلعب الماردي باس اشو لي ريزون هكي هذا ديكالي توجور الماتش. Est-ce que ça a donné beaucoup de critiques concernant la programmation de la Ligue professionnelle, mais c'est qui c'est encore pire à la salle. Est-ce que c'est عندنا تشاور سواء لي كلوب تفند لي سوليسيون مي تورا واقي ويتشاور حتى واحد البريزيدون ياكي اكطويل لا ليغ ويتشاور حتى واحد جامي ساولا نساوى لاز دو تريبوندير نساوى لي جون كي طرافاي لا ليغ وزرانا نساوى لي مونبر دو كونساي دالسي لا ليغ au terrain ouais. Hier il on a demandé une minute de silence il était au Maroc il a eu avec les membres du CA anoué que tu gères toi la Ligue anoué il donne des explications. Monsieur Mellal, justement, il pense se réunir on va faire appel au club pour une assemblée générale pour le retrait de confiance du président. سواء اللي عطاش لي كلوب يكسع لي بروبليم ça soit de la programmation ça soit de la qualification des joueurs il gère وحدش il doit quitter. Donc vous êtes d'accord avec la proposition du président? Bien sûr on est d'accord في كذاكية كنت مشاور في اللسن on est d'accord باش نريوني لي بريزيدون نولي لا سوليسيون لا ليغ ميدي برا مد لو سيبورتور مد وقايد يحمل لا جي اس كا مد لي اوبسيرفاتور دو لوان قارن باللي لا جي اس كا توالد القوه يكومونس ا ديرونجي كون ميم باسكو سي لا جي اس كا كي توشي دو بلان فوي دي لا بروغراماسيون كي لا ليغ بروفيسيونيل. ايه زرا بليك عطاسو يعجب على الحال لا سيتياسيون ديال نكوني ثورا نوغال دون فورس نوغال نرد الكلوب كيسام كانيس نثني حمل كان ما ثني غاد الكلوب
سكي رانا في خير بغانا خرزن وغزميرنا نسعى الكازن. نسم بن عبد الرحمن سي لو ديريكتور جينيرال من جي اس كا يدي بوينا وال غاف امي كيخدم من لا ليغ اللي ميدي بوض مدوار عبد الكريم غارو قروينس إن براتيكمون يسون ليفري eux-mêmes خدمنا سين البروغراماسيون سنسي شيانا تلعب مع سفنان تقمن وخلاص سي فريمون ايطونو ام كيتصاوب الحال هذا كاينين مكمل الساكنين تيجبدن يعني طولا باش جبدن تمثال كاينين الفالي هاد حرفنا شحال هي كاينين سي با نورمال فوالا تورما الا بغانا غادي يكمل مولاش هذا عندي غير كلام يسال ونتني داويغ دراوي كلام يسال بزاف فيهن تما والنظام ما الا بغانا غادي يسيول مرحبا يس يديك هكذا دوالي الفورم كاينين ما الا كلام يدي يقمن Hussein Malistine qu'en Algérie, on peut jouer les matchs avec deux ballons en même temps. Ali Lounek del Coréen. Madine, toujours Hussein Nek, un responsable, il ne répond pas au téléphone, c'est grave. Pas de halouf, voilà. On est des mesures fiers, des généralités. يوم داكين علي لو بتي زيناك ودام واحد زعفر زعفر قد يتصفر من كيمي تخارو قد يتصفر علي لو نتيزي فوالا ناو ضرغرا علي لو مال ينتودم واحد دام من سيريا من يودي دام واحد دونك زعفر امي اقل هذا كاينين علي لنا نتيجي شو قال يعني ولا يعني دينا شو موديراتور بصح ولا قال جايوني زعف اللي قال كان اللي يقول لا اسيد سميكتي غدا سميكتي ماشي داك ما زمانه داير كبو ديال يدوخ ماركيه ذا سميكتي كيلك ريغل باش نزمر نهضر ما إلا ود سمكتها اللي الراجل النيا عندها هاد السيتي اون انتربريز دير اول في الناس صافي روتورني عنوان كونتر نيك دو البروميير ريسبونسابل دونك إلا كنا كون حذر غير يتحذر فوالا دا كيما تفهم انت كنتفهم ما كيسمى من سيت مقدر إلا قات نحذر فوالا ما تبغى الا عندي غير كلام يسلمني ونا باش هذا اسمك فيها كان أزكى ماشي أزكى السف ناس الحد أزكى تروا سلازكى سلحد ذي كندا ذي مونريال ألوان شقوفني التصاد نشرحها في ذاك نفظمة بالعربي تيكتب مراد واحد عنده بالعربي لو تياتر ديرو نوفو امازيغ عندهم هاد لعبة تشوف في ذاك النفع تين يوم يقارن لي فيريتي دو نفظمة نفع لكن الحسين صار الحو فوالا دونك ادي لي شوف تكيني غير ادي لي 4 نوفمبر à 15h30 يكون كان يوم يقارن لا سال جون étude située au 35 boulevard Rosemont voilà دونك ما تبغى مثلا زوما لينا تحضرهم زعما ما دار ريزيرفي من لي بيي ديال الكافي تيكجدا او 3880 بيلونجي مونريال فوالا لو تيليفون ديال مونريال
514 691 82 22 رغم ما يتبين وليدي هنا فكون السلعة غنكستري النفا تعدى في ديجا الصباح كيس صاي مليح ديونا نكستري فوالا العربي بريزون تي ذاك النفا لي فيريتي دو النفا لي كابيل ولا تكستري أي اسمع عزيز نفس سكوار أي اسمع عزيز نفس سكوار كي صمتوت تاع السكر تاع لا طونسيون تاع غطاس أنا ما يحضرش الكلام فاسن بعندك كي حاجة ثلاث شرقة كاع الجاي يحبوا جيدا في الجاي كي نحبس الصوصين فريمون أنا ما يحضرش يعني فورميدابل كيعجبني كان ديجا الباساج كاين مزوال وكان عاود أي اسمع عزيز نفس سكوار النفا سبويا غيد أي اسمع عزيز السكر فوالا دونك زعما ما ترجم أنا ما يحضرش الكلام فاسن بعندك كي حاجة ما تسواليم عند وليد النيغ la salle Jean Études située au 3535 3535 boulevard Rosemont دي مونريال تشوف العالي دوماج تيد العالي هذاك اليوم غورنا دي تيزوزو ومثلا نرجو افيك بليزير هذا تيد الوالي ود الوالي لي زاكتور نسن فريمون لعبن العالي دونك نكمل أزكى ذاكي ذي تيزي وزو أزكى أديلي يون لو فيستيفال وطبقي نتيجم ذاكي ذي تيزي وزو بوخام قدنس مولدة معمر هذا ديالي غادي يبدو الفيستيفال كتوالين الفيستيفال du tapis d'Atihichem, c'est la 9e édition. C'est un hommage à Saad Ghanima au Ben Ouammar Houria. هذه أزكى ماذا سويس 7 نوفمبر زمرم درزو ما تواديم ماشي حاجة كان طابين تساوي تسيرين القديشات النظام تحيراتيين النظام يثقون ديار القبايل دوين النظام تصلح حوايج جديدين ارتما تزربيين بزربيين يتساوين غير ومكان دونك دلوقتي يبغيو تيدير الاخبار ويس 3 انا ادنغال غاف الاخبار التكتوس ايدي السفار الدكتور رشيد اروان في كندا اسمها les obstacles socio-culturels et motivationnels à l'entrepreneuriat en Kabylie rurale, une approche ethno-méthodologique. يفضلنا ذي الكندا زمرم ويد وكيني تداغم ديكم كان بالك يتنو شكون ستون انترنت زمر داغم سكيني با الكا داك يغورنا فوالا الدكتور روان un spécialiste apostrophe عن l'administration, la gestion donc زمرم داغم اللي ساكنين دي السلطان نعطيك تبتكين نكون ما يبغى ربي ادي يروح كيكرا بوسانا ذاك افيد المريل ان شاء الله افيدنا وين انسقر شتيلو فايدس انا قصر شريط وحيدس ماذا تصويره كي تسواليم
سيت مونطو تعلقن في التجرة. شوف في تعلقن التجرة لان تكرت تمورا ذي لوروب مرد داوز الشتوى لا وين يسعى مونطو يقدم شيطو حنا يقارس كان كشيطو حنا اتيدي هو تيدي السوفو غادي يسرسر في التجرة تيخدم من بونكارت ويبغانا ياوي مع ناس لا وين خصوصا وسعنا تدريمت زمرن أترفدن بلا ما رحنا للداغن أتاوين ترسن وليو قيمني وصمير. سيتي اون اكسيون دو سوليداريتي مالغري بغيو يدمكني هادسيلين الحوايج كيني دا شو كان كوني هذا الصح ما السفارة هنا أتياوي ونو تيتسرو سارة تياوي توزن زينة تيزنز لي بون تاك خدم هذيك البردانة دونك فوالا تا كاينين ان اكزومبل لكن نهضر بخمسة كيلو كنفوق لي زابيل. أنا عندي لكن سيدنا عبد الرحمن لكن النمر ما تبغى ما داكشي ولم مازال شي طوح مازال 10 دقائق. لكن إليا لونتربريز كي رويال موبل الصهراوي درع بن خدام الصلدي أطاس نسولات بروغرام لي موبل شومبر كوشي بيبليوتيك لايفينغ طابل موبل ا شوتور صالون كنابي ارموار موبل ديكور صب أطاس السوامي ويبغان هاديا سي لوكازيون باسكو الصلدي نتن سي اون ليكيداسيون دي ستوك اللي قديما بغانا نليكيدينا هذا عندنا الواين النظام هي سي اون افيش دخل من لكن اللي تيزوجو ناس ونتيداوات سوالين لا لكن لي مونطون فيهم هضره وقبل ايه كاين نفيد نورمالمون سقارشد تيلوفا اين نزمر نبويا وند كرا يسالن سيوسيا الا كان الاخبار يستحزنن لكن اللي تيزوجو بالله عفو ربي يوسف مغارف ترحم ربي لا فامي ماريسان parents et alliés ont la douleur de vous faire part du décès de leur chère Madame Marissène, née à Asma Fatma à l'âge de 96 ans. L'adresse est la cité 20 août, bâtiment numéro 1, à cité Knep. L'enterrement a été أزكى 3 نوفمبر يتنصف وزال في مقبرة تال علام ترحم ربي ودي ربي الصبر اي مولاني سوا تجعل ربي ذات الجنة الرحمة ان شاء الله في جاي سنيد البركة. كاين سي دي زانفورماسيون بروكسيميتي يولف تسويق انت ديال السيت toutizi.com زمر ما تروح ما تسولي السيتنا toutizi.com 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 هنا تروح مرقوق سي روشارشي تيزوجو انفو نيوز البروميير سيت ديفون دونا هنا نسوي نسلم غات تيزوجو دوين سيدي قربان لا كابيلي مام عين كل حاجه نسوي فيد وانا في واليوم il y a beaucoup d'informations de proximité c'est des petites informations اكاين غات تيزوجو غاتاين يضارون زمرن السيت كاينين اد غير شي عام لي زانونس نوان بتيت زانونس غادا غايا نافا الزنز غايا لا شو ديدونتيفير ثاني ما كتنظر نكني زمرا ستوفرا مي نقم كنا غنصح تديروا ماشي ذاك الاخر باش كنظر بلي ماشي ذاك الاخر و البيبلي يلا نونسينيك ديال السيت كيطري فيزيتي على حساب اكن غادي تكون لي زيكو اتصل ديفتش من ورس زمرا مام او انت تسكن غدا كينيا او تسكن داشي توتيزي .com toutizi.com voilà le site هذا السيت هنا ومن قال toutizi.com شويه la caméra
تخم شوية خاصة بلا كيما فوالا. وكاين السيت لنا tg.com il y a des informations داكينين كتسوالي سي دي زانفورماسيون فاين يعنان تيجي وزو يعني كيف عطاس هنا ومن بعد نسعى لي زارشيف il y a des informations تكشمض تواليض عطاس الأخبارات إذا نساوي غاف تيجي وزو دوين يتيدي قربه لكن نسعى يعني السيت النظام يوم يقارن السيت de supporters de GSK doit tenir Info News de GSK ديون السيت يدي يسوين الأخبارات غاف لا GSK هانتي هاد الأخبارات لا GSK نسدكو داكويت لي زانفورماسيون هذاكينيو غاف لا GSK باش ويد تيحملن هدفن كلشي ذاكين فوالا Info News de GSK. Donc, ما تبغى ترزوم هذاكينيو تسواليم الأخبارات تموت مولاش تسعى لاشين ويب النهار سلمت نورمالمون كابيني نيوز تلفزيون مثلا يتبين الديريكتور اللي هنا أو تسكنا كابيني نيوز تلفزيون هذا كابيني نيوز تلفزيون تكي لاشيننا هلا أنا أكادي أون ديريكت تبين لي هنا أون ديريكت كذا هذا الدفاع أون ديريكت نزمر ندي نولي دير أون ديريكت يدي ضرون فوالا أون ديريكت كذا هذا الدفاع أون ديريكت نزمر ندي نولي دير أون ديريكت يدي ضرون يتوالينا كاكيا أربعة يدول يتوالين الديريكت كينيو دونك كابيني نيوز تلفزيون سي اون شان تقديم الحقيقة هي تصويبي تيدنكرين كل سبواس نرنو ياس نتكاس انكور بليس شاوني ديناتو هذاكينيو الفوروم مثلا يتكمل تاوين أول ذي الفوروم طبعا هذا نفيريفيي ذا شي درنا لنا كويس فوالا في ملال نيف عيبون ديني إيوا هادي تونسون تيبينو فاتبينان إيوا l'Algérie sans GSK comme un boulevard sans piéton. C'est bon. Hussein Limamis, il peut une formule de la liste. Donc, بعد زين بن زيدان جدود بلي زين بن زيدان الصح هذا شي دينا إناش سلفتي دقيقة زين بن زيدان إناش شي دينا كذا دينا عندك يروح زين بن زيدان سواي دي زوم دوفون مدوى ومن بعد Abdou Ben Yahya. Alors, revenons aux choses sérieuses. Maintenant que nous avons pris la décision, nous serons tous derrière lui. La GSK est un grand club et il y a des hommes grands qui peuvent défendre les droits de GSK. ومن بعد ميلتون باري في ملال السوفر أرجاز العامية. ميلتون ملال يسعى في ركزة. قبالي تمورث تنمير بن يحيى ونتوس دارين نوطاشير GSK. Bon, ils ont promis le championnat à l'USMA. C'est pas facile. Ceux qui jalousent en la GSK sont les on fait partie d'un monde. ميلتون باري فريمون نعايا سي برانيين كلوب لنا وهادي يمكن تروح في برانيين المهم النظام معليش الحقيقة دي نظام تبغيض
فوالا. دونك نقدر ارتقى تدويلتنا مازال سنة دقائق 3 دقائق المفارق المغال أزكى ما يبغى ربي أدناوي غف واجي سكروين الطبق كيلو فتاكينيا ونظر سيرتو ديموش ميلا أتروحن إسلويا تربويا يبدا بخضار يشكل لي شامبيون ناسيونال انظر ميلا هذا تروحن أدرن إثيغرن إدي فكشليت ملال أكن هذا نجمعن ندخلو تمثال ونظم التمريريين لورغانيزاسيون دي رونكونتر أكد يغني أي مهد أبدلن أقروا لا ليغ بروفيسيونيل كينيا إني ماس مدوار سوا ويد نسايف في مانيس وحدس لا يفي يخدم هكا نا غيني يخدم هكا أني في مانيس وحدس نا هكا تلحو بريكولا في مانيك باسكو اونيتمون سي دي بريكولاج الشونجمون هاكيني ريبيتيتيف لي رونكونتر دو فوتبول والله ما إلا قادر ديالي ويا كينيا إلا وندا مرات تبدلو بور دي ريزون مي il faut savoir anticiper إلا قال لافونسا تزرب أمكن تفرض في مثال لدغا أي يعلم لا جيستيون دي فون لا جيستيون دانتيري فينونسيي يتبعن تمريريين ندافعوا الله إذ وكاين نبود أرتورا وشو ديال السيول عشان يتكفل وزرع ضرعود وزرع في البارود يتكفل برا هذا البارود يتكفل فوالا هي نطود درت كارا أكسن ذي 10 أن حبست كان ذكي ثاني يرتون أرتوفا